toutes et à tous. Je vous remercie toutes et tous d'être venus ce soir pour assister à cette 8e rencontre mensuelle ATMFien. Ce débat ce soir sera consacré au mouvement contestataire au RIF, un sujet qui préoccupe depuis des mois nos militants et nos militantes. Comme vous le savez, depuis le décès de Mohsen Fikri le 28 octobre 2016, la ville de Hoceima et toute la région de Rif, donc elle était en évolution. Donc la population locale a été soulevée pour dénoncer l'injustice sociale, le pillage des ressources, donc la précarité, le chômage et l'injustice, et aussi pour réclamer la démocratie et la liberté. Donc nous changerons ce soir avec nos camarades donc Anas et Imed, sont deux militants du mouvement de soutien, de comité de soutien au mouvement RIFin ici en Île-de-France. Donc on va venir sur le sujet, surtout sur l'histoire de lutte dans cette région, la région de Rif, et aussi par rapport aussi la mémoire, parce que la mémoire elle constitue un catalyseur de lutte dans cette région par rapport aux événements qui ont vécu cette région depuis l'indépendance, ou avant même l'indépendance. Donc, et aussi sur la situation actuelle, donc les arrestations, donc les prisonniers, et aussi on va voir quels sont le soutien qu'on peut apporter d'ici et d'Europe pour soutenir le mouvement RIFin. Donc je laisse la parole à Anas pour parler de la situation à Hoceima et la région de Rif en général. Un rappel du contexte historique, si ça ne vous dérange pas trop. Bonjour à toutes et à tous. Je voulais vous remercier en tout cas de nous avoir invités, Imed et moi-même, en tant que membre du comité de soutien pour le mouvement RIFin en Île-de-France. Alors comme vous le savez, comme vous l'avez rappelé au début de votre intervention, donc depuis la mort de Mohsen Fikri le 28 octobre dernier, la situation dans le Rif est très tendue et la ville de Hoceima connaît des manifestations quasi quotidiennes. Il y a eu deux phases en fait depuis que ces mouvements ont commencé. Dans un premier temps, le pouvoir marocain a essayé un peu d'essayer de voir ce qui se passait, mais vraiment on est rentré dans une phase de répression à partir du mois de février. Et ce que je vais essayer de vous dire un peu dans mon intervention, c'est de voir que le fil conducteur des relations que le Makhzen, l'État marocain, donc, entretient avec le Rif, le fil conducteur, c'est la répression, la marginalisation. Alors, le Rif, historiquement, ça fait partie au Maroc de ce qu'on appelle, un peu de façon schématique, le Bled Siba, c'est-à-dire le pays dissidence, en fait, le pays qui refuse l'autorité du pouvoir central, parce que c'est une région qui tient à conserver ses particularités, sa singularité, même si c'est une région qui est musulmane. Les Rifins en général sont musulmans, mais les Rifins ne parlent pas l'arabe, ne sont pas une population arabophone. Et ce n'est pas les seuls au Maghreb, comme on a les Kabyles ou les Chaouis en Algérie. Au Maroc, vous avez les Rifins, vous avez Souassa et Cherhiyin, vous avez beaucoup de populations qui ne sont pas arabophones. Mais si on veut remonter aux origines du vrai divorce, pas dire irrémédiat parce que je veux pas non plus être trop alarmiste, mais si on veut vraiment, on ne peut pas passer sous silence cet événement. Si on veut comprendre ce qui se passe actuellement dans le Rif, il faut remonter, je pense, un événement que vous avez entendu parler ici toutes et tous, c'est la guerre du Rif dans les années 20, avec le personnage de Abdelkrim Khattabi de 1921 à 1926. Et durant cette guerre, en fait, lorsque Abdelkrim Khattabi menait sa lutte de libération contre le colonialisme espagnol avec Franco déjà à l'époque, parce que Franco on le connaît beaucoup pour la guerre d'Espagne, mais on oublie de dire qu'il a fait ses armes d'abord dans la guerre du Rif. Abdelkrim Khattabi, donc dans une première partie de la guerre 1921-25, il a fait la guerre contre les Espagnols, et à partir de 1925, il a fait la guerre contre la France et le maréchal Lyautey, qui était ensuite remplacé par le maréchal Pétain. Et à ce moment-là, le sultan Youssef, l'arrière-grand-père du roi Mohamed VI actuel, lui, ils ont choisi le protectorat français, ils ont préféré s'allier au colonialisme pour se maintenir sur le trône. C'est-à-dire qu'ils ont préféré s'allier vraiment à un pouvoir étranger, impérialiste, quitte à
à brader le pays, à le soumettre à l'occupation, plutôt que de laisser des Rifins éventuellement libérer le pays, éventuellement peut-être prendre le pouvoir, parce qu'il y avait cette haine ancrée dans les élites, dans l'État marocain, le Marzin. Je dis pas que ça existe chez tous les Marocains, je veux pas mettre tous les Marocains dans le même sac, mais dans les hautes sphères du pouvoir marocain, vraiment le Rifin, c'est le rebelle qu'il faut soumettre, qu'il faut sans cesse réprimer, avec qui il ne faut pas discuter. Donc le sultan Youssef, lui, à ce moment-là, il a choisi de s'allier au colonialisme pour détruire et vaincre, c'est pas lui qui l'a vaincu, mais s'allier au pouvoir colonial pour vaincre Abdelkrim. Et déjà à ce moment-là, va se passer quelque chose je vais aborder peut-être à la fin, l'instrumentalisation du pouvoir religieux. C'est-à-dire qu'à partir du moment où Abdelkrim il est entré en guerre vraiment avec les Français, dans les mosquées, à Fès notamment, il y a un livre qui parle très bien de ça, ça s'appelle La guerre du Rif de Vincent Courcelles-Labrousse et Nicolas Marmier, je vous redonnerai les références après si vous voulez, où déjà il montre que dans les mosquées, ils instrumentalisaient le discours religieux, et dans les sermons le vendredi, on disait aux gens, aux fidèles, ne vous soulevez pas, faut pas faire de fitna, faut pas faire de division, de discorde. Si le colonialisme français, c'est pour protéger notre trône, Dieu l'a voulu ainsi, donc il ne faut pas se soulever. Toujours comme ça, cette volonté d'instrumentaliser la religion pour maintenir le peuple dans l'ignorance, dans la soumission, l'apprendre à lui faire des courbettes en fait. Donc Abdelkrim a été vaincu, exilé à La Réunion parce que le sultan Youssef avait fait la demande express, il ne voulait pas qu'il soit maintenu en détention au Maroc, il ne le voulait pas. Même en détention au Maroc, je n'en veux pas, c'est un personnage trop dangereux, il peut me faire de l'ombre même en prison. C'est dire à quel point la crainte qu'Abdelkrim inspirait cette monarchie, enfin donc à l'époque sultan, était grande. Donc c'est pour ça ensuite que les Français ont décidé de l'exiler à La Réunion. Donc bon, je ne vais pas revenir après sur le détail de la vie d'Abdelkrim, mais lorsque les pseudo-indépendances arrivent, notamment celle du Maroc en 1956, parce que les Français voulaient lâcher au plus vite le Maroc et la Tunisie pour se concentrer sur l'Algérie qu'ils voulaient essayer de sauver à tout prix. Bon, l'Algérie va obtenir elle aussi son indépendance, mais ce qui va se passer au Maroc et dans la plupart des ex-pays, des ex-empires coloniaux, c'est que c'est une indépendance sur le papier, mais le lien de dépendance avec les anciennes puissances coloniales reste très très fort. Hein. Vous avez tous entendu parler du terme France-Afrique. Eh bien, le Rif, lui, n'étant pas occupé par la France, il avait été occupé par l'Espagne. Là aussi, après la langue tamazight, la deuxième langue que les Rifins utilisaient, c'était l'espagnol. Ils n'acceptaient pas la centralisation du pouvoir par le parti de l'Istiklal et par le Marzen. Et cette région avait été délaissée. Dans les années 40, il y avait une famine terrible dans le Rif qui avait frappé et fait des milliers et des milliers de morts. L'écrivain Mohamed Choukri, dans son roman Le Pain nu, en parle très très bien. Les Rifins se soulevèrent pour leurs droits. En 58-59, une répression terrible et effroyable va s'abattre sur eux, avec l'assistance active ou passive de l'armée française, avec à sa tête le général Oufkir, déjà à l'époque, qui faisait déjà des siennes, et le prince héritier Hassan II en personne. Le prince héritier Hassan II a personnellement supervisé la répression. Et donc ça va se traduire par des arrestations, des tortures, des milliers et des milliers de morts. Et ce qui va se passer, c'est qu'à partir de 59, donc, la région du Rif va vivre sous un décret, un dahir, qui est toujours d'actualité aujourd'hui, c'est-à-dire qu'il vit sous un régime militaire. La région du Rif ne vit pas sous un régime civil. Vous avez un personnel politique civil, vous avez des maires, des préfets, d'accord, mais vous avez aussi, c'est chapeauté vraiment par l'armée, par la gendarmerie en fait. Le Rif est toujours considéré comme une région dangereuse qu'il faut toujours surveiller comme le lait sur le feu en fait, depuis 59. Et ce qui va se passer, c'est que la région du Rif va être complètement laissée à l'abandon. Aucun travaux de grande envergure ne va être mené dans le Rif, ça va vraiment être laissé... les Rifins vont être livrés à eux-mêmes, et la solution très vite qui va s'offrir aux Rifins, ça va être quoi? L'émigration. Et ce qui fait aussi qu'on n'a pas de chiffre officiel, mais la région du Rif, c'est peut-être, je pense, on peut le dire sans exagérer, mais c'est la région du Maroc qui a connu le plus fort taux d'émigration. Vous avez en France la diaspora d'origine marocaine qui est majoritairement arabophone, mais les Marocains que vous avez dans le Benelux, que vous avez en Allemagne, que vous avez en Scandinavie, que vous avez en Espagne, ils sont tous d'origine rifaine, pour leur écrasante majorité. Dans les années 70, il y a les années de plomb du règne d'Hassan II qui va toucher aussi le reste du Maroc. Hein. Il ne s'agit pas de dire que c'est que les Rifins qui vont être les malheureuses victimes du pouvoir autoritaire et autocratique de la monarchie marocaine ou du pouvoir de l'armée marocaine. C'est pas que le Rif, c'est aussi le reste du Maroc, mais le Rif, lui, comme je l'ai dit, même si Casablanca et d'autres villes vont quand même connaître des investissements de l'État, des tentatives voilà,
de réformes économiques, mais le RIF, lui, rien de tout ça, et il va être livré à lui-même. Ça va culminer, je fais un saut un peu dans le temps, excusez-moi, parce qu'on ne peut pas parler non plus année par année, je ne suis pas non plus expert en la question, mais en 84, il y aura les fameuses émeutes du pain, où la population marocaine, notamment dans le RIF, va se soulever contre la hausse phénoménale des produits de première nécessité, l'huile, le sucre, le pain, le thé, le café. Dans ces pays-là, comme en Égypte, on a vu récemment des émeutes du pain, il y en aurait en Algérie, en Tunisie. Dès que vous augmentez un peu les prix des produits de première nécessité, forcément vous avez une émeute, parce que c'est des populations qui sont extrêmement pauvres, qui ont peu d'avenir, qui n'ont pas de perspective d'avenir. Alors si vous leur augmentez ces prix-là, très très vite ça provoque une émeute, et à juste raison. Et en 84, Hassan II va faire un discours qui est resté célèbre. Moi, longtemps, j'avais entendu parler, mais quand je l'ai vu ensuite sur YouTube la première fois, je me suis dit qu'il fallait vraiment que je le voie pour y croire. Où il va traiter les gens du Rif, du Nord. En arabe, on appelle ça l'Aoubesh. Il va les traiter d'Aoubesh, c'est-à-dire, le terme qui se rapprocherait plus en français pour une traduction, ce serait voyous. Il dit les gens du Nord sont des voyous, et il dit Nador, El Oseima, Tétouan, Qsar Kbir. C'est des 4 villes qui sont au nord du Maroc, dans le Rif. Comment Marrakech. D'abord il dit l'Aoubesh pour les 4 là, mais après il va dire aussi, tout le monde en aura, il le distribue à tout le monde, ça c'est sûr. Mais voilà, pour montrer à quel point il tenait en haute estime un peu son peuple, hein, s'il avait besoin d'une autre preuve. Et il va aussi même dire dans son discours, il va dire, toujours dans ce discours, il vraiment fait preuve d'un langage qu'on ne devrait pas entendre de la bouche d'un roi. À la télé française, il parle tout le temps bien français, un français élégiaque, un imparfait du subjonctif, hein, il cite la bruyère, Boileau, La Fontaine, mais dès qu'il s'agit de parler arabe à son peuple, là c'est un autre langage, là il ne prend pas de gants. Et dans ce même discours, qu'est-ce qu'il dit? Il dit « Les gens du Nord, vous avez connu ma colère de prince héritier, vous ne pouvez pas faire connaissance avec ma colère de roi », en référence à la répression de 58-59. La seule fois où Hassan II s'est rendu dans le Rif, c'était pour réprimer, c'est tout. Donc c'est, le souvenir très douloureux qu'Hassan II a laissé à tout le Maroc, mais là aussi particulièrement au Rif. Lorsqu'Hassan II ensuite meurt en 99, au début les gens ont eu beaucoup d'espoir dans le Rif, on pensait que ça allait tourner la page. Effectivement, au début, dans les discours, Mohamed VI a fait des efforts, il ne faut pas juger les gens avant qu'ils aient fait quoi que ce soit. Mohamed VI s'est rendu à de nombreuses reprises dans le Rif, a essayé d'initier quelques projets, mais comme souvent, même si le pouvoir d'en haut peut avoir parfois des éclairs de génie ou des bonnes idées, est-ce que derrière, à l'échelon, au bout de la chaîne, ça va être appliqué? Non, la corruption, la gabegie continue à régner en maître. Les investissements dans le Rif, les Rifins n'en ont pas vu la couleur. Et ben on en arrive là avec ce qui s'est passé avec l'affaire de Mohsin Fikri, qui n'est pas sans rappeler ce qui s'est passé en Tunisie à la fin 2010, qui a lancé ce qu'on appelait le printemps arabe. C'est-à-dire le cas d'école de l'injustice arbitraire, du pouvoir tyrannique du fonctionnaire de police. Alors, il a tenté de saisir la marchandise de poissons de Mohsin Fikri, donc qui était grossiste, qui n'était pas pêcheur lui-même, hein, il faut le rappeler, mais qui était grossiste, vendeur en grossiste de poissons. Il y en avait pour plus de 50 000 dirhams, c'est-à-dire 5 000 € de pêche. Déjà 5 000 € c'est énorme ici, alors je vous laisse deviner pour le Rifin lambda, est-ce que ça représente 50 000 dirhams? C'est une fortune, c'est vraiment une fortune. S'il avait graissé la patte de ce fonctionnaire de police, il ne serait rien passé, mais comme voilà, c'est quelqu'un qui, même si c'est quelqu'un du peuple qui est quand même un minimum digne et fier, qui dit « je vois pas pourquoi je te graisserais la patte. Je me lève tous les matins pour travailler et gagner mon pain à la sueur de mon front, pour vivre honnêtement de mon travail, je vois pas pourquoi je te donnerais quoi que ce soit. » Et ben on connaît la suite, ça a été... c'est tragique, enfin, j'ai même du mal à en parler tellement quand j'ai appris ça, moi c'était énorme. Il a voulu détruire sa marchandise dans la benne à ordures. Et lorsqu'il s'est jeté dans cette même machine, Mohsin Fikri, désespérément pour essayer de sauver sa marchandise, on entend très distinctement le fonctionnaire de police dire « broie-lui sa race ». Voilà, broie-lui sa train des nombres, mais si on traduit en français, enfin voilà, ça veut dire parce qu'il est rifin, voilà, c'est allez, broyez-lui, qu'on en finisse, voilà, vraiment sans aucune once de pitié, ni rien, ni quoi que ce soit. Parce que voilà, les fonctionnaires de police au Maghreb ou dans d'autres pays comme ça, dans les pays du tiers-monde, vous pouvez avoir des gens qui font correctement leur travail, il n'y a pas de problème. Moi j'ai rencontré des... Je dis pas que tous les policiers au Maroc sont comme ça, mais la très grande majorité, c'est jamais la carotte, toujours le bâton. Voilà, Mohsin Fikri est mort dans des circonstances tragiques parce qu'il voulait défendre honnêtement le fruit de son travail. Et depuis, le Rif connaît des manifestations quotidiennes parce que c'est cette étincelle qui a mis le feu aux poudres. Avec donc le mouvement, le Hirak, ce mouvement populaire rifin qui est constitué uniquement de citoyens. Une des caractéristiques de ce mouvement, c'est qu'il se méfie, mais alors comme de la peste, des hommes politiques, des élites rifaines qui sont cooptées par le Merzen, ou des élites qui viennent de Rabat ou d'autres villes. Vraiment, ils ont une méfiance terrible, ils ne veulent pas faire confiance
Ils veulent vraiment voir une délégation et vraiment des gestes concrets et non pas juste des paroles et pas que de la répression. Le pouvoir marocain au début essayait de ménager la chèvre et le chou. Très vite il a vu que ça ne marchait pas et la répression a vraiment commencé en février parce que le 6 février c'est l'anniversaire de la mort d'Abdelkrim El-Khattabi qui était mort en exil au Caire. Et la veille, le 5 février, comme le pouvoir marocain sentait que ça allait s'intensifier, que ça risquait de lui échapper, c'est là qu'ils ont enclenché la spirale de la répression. Et très vite, les arrestations ont commencé, notamment celle de Nasser Zefzafi au début du mois de Ramadan, dans la toute fin du mois de mai. Pourquoi? Parce qu'il a osé, crime de lèse-majesté, il a interpellé l'imam à la mosquée, parce que l'imam a dit non, c'était la veille du Ramadan, il lui a dit non, il ne faut pas faire de manifestation, toujours cette même instrumentalisation du pouvoir religieux, il faut s'en remettre à Dieu, si la situation elle est comme ça, et ben c'est comme ça, la raleb, on ne peut rien faire. Voilà, toujours cette fatalité que les rifins, que la population locale ne peut plus entendre, ne peut absolument plus entendre. Et le pouvoir marocain a enclenché la spirale de la désinformation, toujours présenter les rifins comme des gens racistes qui ne supportent pas les autres Marocains alors qu'il n'en est rien, que un mouvement de solidarité aussi s'est développé dans le reste du Maroc. Il y a eu des manifestations à Rabat, à Casablanca, dans d'autres villes du pays. Alors certains ont manifesté leur solidarité, disent qu'ils aiment le roi, qu'ils aiment leur pays, qu'ils ne veulent pas la division. Ceux-là pensent que les rifins, c'est que des Aoubache et qu'il faut les broyer, mais ces Marocains-là, bon, il ne s'agit pas de leur en vouloir, mais quand vous avez été abreuvé à la propagande d'État, comme la presse n'est pas libre au Maroc, malheureusement les médias ne sont pas complètement libres, quoi qu'on en dise, le Maroc a beau signer plein de chartes sur les droits fondamentaux, les droits humains, rien n'a vraiment changé au Maroc, en fait. Rien n'a vraiment changé, que ce soit dans le droit à l'information, que ce soit dans le système scolaire. Voilà, par exemple, la guerre du Rif, elle est à peine abordée dans les manuels scolaires. Moi, j'ai des gens de ma génération, beaucoup plus jeunes, qui ont grandi au Maroc, qui me disaient, la guerre du Rif, je l'ai découverte par mes parents, pas forcément des Rifins, mais des gens qui vivent dans le reste du Maroc, qui me disent, moi, la guerre du Rif, je l'ai découverte en dehors de l'école, notamment, par exemple, ici en France, parce que maintenant avec Internet, ça se développe de plus en plus. Donc voilà, malheureusement, l'État marocain veut essayer de marginaliser toujours plus cette région du Rif, de détacher dans l'opinion publique marocaine les Rifins du reste de la population marocaine, alors qu'en même temps, vous avez des Marocains qui montrent leur solidarité, qui disent que ce qui s'est passé avec Mohsin Fikri, ça aurait pu arriver dans n'importe quelle ville du Maroc. Ça, il faut le savoir. C'est comme ce qu'il y a eu en Tunisie, comme ce qu'il peut y avoir en Algérie, vraiment la hogara, c'est-à-dire l'injustice, l'arbitraire du monde fonctionnaire d'état civil ou fonctionnaire policier. Voilà, il peut décider de votre sort comme ça, en claquant des doigts, ce qui fait que la population el-rifaine, donc en particulier parce que c'est ce qui nous intéresse, ça, elle ne peut plus le supporter, elle ne peut plus le tolérer, elle ne peut plus l'entendre. Alors, le pouvoir marocain, pour l'instant, il choisit toujours la répression. Il y a eu plein d'arrestations, notamment celle je l'ai dit, de Nasser Zefzafi, parce qu'il avait osé dire à l'imam tu n'as pas à instrumentaliser la religion à des fins politiques. Donc ça pose le problème un peu du mélange des genres ici aussi au Maroc, mais Nasser Zefzafi, d'autres militants, je n'ai plus le chiffre en tête exact, mais peut-être tu pourras me dire, voilà, qui ont vraiment de façon arbitraire pour des chefs d'inculpation accusés d'être financés de l'étranger. On voit toujours les rifins à l'image caricaturale qu'on se fait d'eux, c'est-à-dire c'est des contrebandiers, c'est tous des trafiquants de drogue, ils ont de l'argent de l'étranger. On aimerait bien savoir quelle est cette puissance étrangère qui finance les rifins. Si ce n'est la diaspora rifaine avec le fruit de son travail, elle aussi, qui peut envoyer de l'argent pour soutenir leur famille, rester au pays. Dans ce cas aussi, les Marocains qui envoient de l'argent à leur famille, c'est aussi une puissance étrangère qui finance des Marocains dans ce cas-là. Enfin, je veux dire, c'est n'importe quoi, c'est complètement stupide. Et c'est une accusation une calomnie qu'on peut aisément démonter. Donc la population rifaine n'en démord pas, elle continue de braver l'interdit de manifester tous les jours que Dieu fait. Le pouvoir marocain choisit de réprimer, jusqu'où ça va aller, ça on ne peut pas le savoir, mais ce qui est sûr c'est que si le pouvoir marocain choisit la répression, comme un boomerang, ça ne peut que lui retomber en pleine figure. J'en veux pour preuve encore là, on a Emmanuel Macron qui se rend, je pense aujourd'hui, qu'il est en visite officielle au Maroc. L'État marocain, qu'est-ce qu'ils ont fait la veille? Ils ont interdit à France 24 de couvrir ce qui se passait dans le Rif. Parce qu'en plus la saison touristique approche et le problème de l'État marocain, c'est que très souvent, enfin ça a toujours été un peu une arme de défense dont il a souvent abusé, c'est qu'il veut toujours maintenir cette image d'un pays de carte postale, un pays où il fait bon aller en vacances, où il n'y a absolument pas de problème, où tout se passe bien. Avec Marrakech qui est l'apothéose un peu de cette carte postale. Mais ce qu'il faut savoir, c'est qu'à Marrakech même, vous avez une pauvreté immense qui côtoie les riads les plus luxueux dans lesquels se rend toute la jet-set mondiale. Et ce qui se passe donc, comme j'ai dit, dans le Rif, ça peut se passer dans tout le reste du Maroc.
Pour l'instant, l'État marocain choisit la voie de la répression et ne semble absolument pas disposé au dialogue. Ce qu'on peut faire, nous, en tout cas ici, c'est faire connaître au maximum ce qui se passe dans le Rif, essayer d'informer les gens, parce que la France, elle, je dirais pas qu'elle est complice active, mais la France a des intérêts au Maroc, comme c'est l'ancienne puissance coloniale. Voilà, elle a toujours plus ou moins quand même soutenu, vu ce qui se passe, voilà, ça c'est aussi l'argument de ceux qui sont opposés aux Rifins, c'est de dire « Ah, mais si vous continuez les manifestations, vous avez vu ce qui s'est passé en Syrie, vous avez vu ce qui s'est passé en Libye, on aura le chaos. » En fait, tous les pouvoirs tyranniques d'Afrique du Nord ou des autres pays du tiers-monde disent « Il vaut mieux ma dictature que le chaos ou les islamistes. » Donc c'est toujours cette équation à trois inconnus dans laquelle semblent enfermer les peuples d'Afrique du Nord, du Moyen-Orient, et dans lequel, comme des cafards dans une bouteille, ils sont voués à l'asphyxie s'ils ils restent dans cette situation. En tout cas, ce qui est sûr, c'est que cette voie qu'a suivi le pouvoir marocain, c'est une impasse. Et si ça continue, vraiment, on ne sait pas de quoi demain sera fait. Après moi, c'est un peu l'inconnu, c'est un peu sur cet inconnu que je vais ponctuer mon intervention. Je ne dis pas que je suis pessimiste, je vais noircir le tableau à outrance, mais ce qui est sûr, c'est que les derniers événements encore ne sont pas pour nous rassurer en tout cas. Voilà. J'espère que je n'ai pas été trop long et que mon propos a été assez clair. Voilà, je vous remercie. Donc merci Anas pour cet aperçu historique et sur la situation des événements à Hoceima et toute la région du Rif. Donc maintenant je donne la parole à Imad pour nous donner plus d'infos, surtout sur les prisonniers politiques. Maintenant aujourd'hui il y avait aussi des jugements au tribunal, donc plus de 37 ans distribués sur un ensemble des prisonniers. Donc, nous éclaircissent. Juste avant, excusez-moi. En tout cas, je vous remercie de m'avoir invité. Je vous remercie de m'avoir écouté en tout cas. Bonne soirée. On aura l'occasion de te Avec grand revoir. plaisir. Bonjour tout le monde. Alors moi j'ai choisi. Bonjour tout le monde, encore une fois. Moi j'ai choisi de parler en arabe. J'ai pas vraiment préparé la présentation, mais c'est pour cela que j'ai invité mon camarade de venir et de présenter l'aperçu historique de la cause rifienne. Et moi je vais intervenir en arabe. J'ai choisi ça, si c'est possible. Il y a un français à côté de moi, je vais lui traduire. Tu le il comprend. المهم كنحييكم يعني جميعا على الدعوه اللي قدمتوها لنا يعني كنشطاء ولا كاعضاء في لجنه فرنسا باريس لدعم الحراك الشعبي بالريف. يعني كنثمنوا المبادره باش يعني الانسان نحن في امس الحاجه باش نناقشوا اليوم في هذه المرحله التاريخيه، مرحله تاريخيه يعني على جميع المعايير من اجل بناء المغرب الذي يعني يمكن ان ينشده اي انسان في ابعد واعمق نقطه في المغرب. نحن هنا ولكن عقولنا في المغرب. يعني من هذا الاساس انا نبغي يعني نوضع بعض النقاط ولا ندير واحد الجرد بعض النقاط الخصوصيه نتاع الحراك الريف. الاخ انس قدم واحد النبذه تاريخيه سميتو المسار التاريخي الحراكي للريف، يعني منذ بدايه الاستعمار الى يومنا هذا. يعني وكان يعني ذاك التقديم يشفي الغليل في تقديري الشخصي. يعني يعني عطى واحد الخلاصه نتاع المميزات ولا الا بغينا نقولوا الهويه نتاع هذا الحراك الريفي، لحقاش فيه خصوصيات حتى واحد ما يمكن ينكرها. ولكن انا نمشي غنجرد واحد النقاط اللي كتعلق بالمشاكل البنيويه اللي كيتقاسمها اي مغربي من طنجه، ما عرفت شنو واش الكويره نتاعنا ولا ماشي نتاعنا، هذا سؤال اخر. المهم من الشمال حتى الجنوب. المشاكل البنيويه المغاربه كيعانيو منها كاملين على المستوى السياسي
كاين مشاكل اقتصاديه، كاين مشاكل ثقافيه، وكاين مشاكل على المستوى يعني المجتمعي. غنبدا يعني بالمشاكل الاقتصاديه بلا ما نثير الحادثه نتاع محسن فكري. بغيت انني ما نحضرش لهذا سميتو الجلسه ولا هذا الرونكونتر باش نكون عفوي، نكون داك الريفي من الجبال، نكون انا بحال داك الزفزافي اللي كيتهموه اليوم بمجموعه من يعني مواصفات واهيه. ولكن اؤكد لكم يعني انه انسان اصيل، انسان كيتسم باخلاق اصيله نتاع الانسان ولا المغربي في ابعد نقطه في الجبال ولا في العروبيه ولا في اي مكان. هذا الانسان اللي خرج ما عندوش وعي سياسي، نركزوا على هذه النقاط، ما عندوش وعي سياسي كبير، حيث هو ما ولش يعني الفضاءات السياسيه ولا الاحزاب ولا الهيئات السياسيه باش انه يروضوه على مستوى الخطاب ولا شي حاجه من هذا الشكل، ولا انه ولج الساحه الجامعيه. هو ابن مدرسه يعني يعني المغربيه، وصل المستوى نتاع الثانوي. علاش هو كيبقى من بين النقاط الايجابيه نتاع هذا الحراك؟ الشعب المغربي ولا خصوصا الاهل في الريف علاش لقى يعني لبى الدعوه للزفزافي ورفاقه؟ كاين جنود خفاء، الزفزافي ما راهش بوحده، مع رفاق، مع الكاميرات ديالو اللي يعني خدامين بنفس الحرقه، بنفس يعني حرقه نضاليه. كما قلت انه المصداقيه في الشخص من القاده، انه ما خرجش من الاحزاب السياسيه ولا من الهيئات السياسيه ولا الحقوقيه، يعني اللي يعني الا بغينا نقولوا انه اليوم الشعب المغربي انه وصل انه يلفظ مجموعه من النخب السياسيه، يلفظها وما قبلهاش وتجاوزها على المستوى السياسي. والخطاب هنا في الحراك نتاع الريف له اهميه قصوى، انه وجه الميساج او الرساله مباشره للسلطه، انه لا مجال اليوم يعني للملاعبه، يعني للسلوكات يعني الخسيسه او الالاعيب التي استمرت وطالت لعقود. يعني حتى يعني في تجربه يعني 20 فبراير التي عشناها جميعا، الكل شارك في حركه 20 فبراير، ولكن مشينا لمطالب يعني نقدروا نقولوا انها اجتماعيه اقتصاديه. اليوم مشينا واتهمنا الحكومه والبرلمان، اليوم مشينا للسلطه انه السلطه من بعد 15 عام مما كيدعوا انه هناك عهد جديد، انه نسفنا وعرينا ديك الاطروحه العهد الجديد. ما كاين لا عهد جديد ولا هم يحزنون. العهد الجديد هو قديم وجديد. يعني من بين عليها كما قلت انه الشعب المغربي في الاول ضامن مع يعني مع المظاهرات ولا مع حادثه محسن فكري، ومن بعد وقيلا دار شويه التراجع، ومن بعد عاود خرج انه يضامن، حيث وقيلا كاين شي مسائل كتسم بها هذا الحراك. عليها اليوم انا بغيت نركز على هذه المسائل نتاع الخصوصيه تاع هذا الحراك الشعبي اللي بدا مثلا ذو هويه ريفيه، واليوم من بعد مثلا الا بغيت نقول مظاهره الرباط غيعرف واحد المنعطف اخر، ونتمنى انه هذا المنعطف غينجح وغيبقى مسار، يعني المسار اللي بغيناه يكون انه يكون حراك وطني، ما يبقاش على المستوى لا ريجيون نتاع الريف. وهذه الهويه اللي بغيت نقول سميتو نتاع الريفيه داخله فيها هذه المشاكل البنيويه اللي كتعاني منها اهل ولا سكان الريف بصفه عامه. وكما سبق للاناس انه بعد الاستقلال الشكلي الريف يعني خضع لويلات سياسات الا بغيت نقول يعني قمعيه جهنميه من طرف السلطه المركزيه. على المستوى مثلا الاقتصادي الى يعني الى الامس القريب الحسيمه مثلا يعني كمثال وجدت واحد شي نقاط انه
كان فيها مصانع لتصبير السمك، كان فيها 4 يعني مصانع مهمة جدا، يعني كانت كتشغل آلاف من السكان وعائلات المنطقة. واليوم ب4 ديال يعني المصانع المهمة يعني تغلقات وما كاينش بديل. نقطة واحدة، وأد النشاط الصيد البحري، كما إلا بغينا نقولوا أنه الصيد البحري في الحسيمة ولا في الريف هو القلب النابض للاقتصاد لهاد الساكنة هادو. واليوم كما كتعرفوا جميع أنه في خضم ظهور أوليغارشية جديدة على المستوى المركزي ولا على المستوى الوطني، السلطة ارتأت أنها تصنع أوليغارشية صغيرة شبيهة بالأوليغارشية اللي كتصنع على المستوى الوطني، أنه صنعوا نخاب متواطئة مع سياسات الرأسمالية المتوحشة ديال اللي كتبناها ولا الليبرالية اللي كتبناها الدولة اليوم في المغرب، تصنع مثيلتها ولا أبواقها ولا بيادقها على المستوى المنطقة. هناك حصار اقتصادي على جميع المستويات، من بين هذا الحصار أنه الضغط ضريبي مهول على المستوى الاستثمار مثلا، يعني فيه سياسات غير مفهومة من طرف الدولة، سياسات غير مفهومة للدولة، يعني من قبيل أنها يعني كتصعب المأمورية على المستثمر سواء المغربي ولا المستثمر المحلي من الريف ولا المستثمر الخارجي أنه يستثمر في مدينة الحسيمة ولا في الريف كامل. كتوضع له عقبات يعني إدارية ولا باش أنه ما يديرش سميتو الاستثمار في الريف ويمشي مثلا وكتسهل له المأمورية في مناطق أخرى في البلاد. هذه يعني باينة اليوم ما كاينش يعني مصنع واحد يعني على مستوى الحسيمة، مصنع واحد. هناك غلاء معيشي مهول. الحسيمة كتعتبر من بين المدن أو المدينة الثانية من بعد الدار البيضاء اللي فيها غلاء معيشي. يعني هذه أرقام ديما يعني كتنشر على المستوى مثلا غير هيسبريسك يعني سابق لها أنها كتنشر هذه المعطيات على الصفحات. وكاين مستوى العمران مثلا، هناك مشاكل كتخبط فيها الإدارة عاوتاني على المستوى الإقليم، كما بينت لكم أنه ظهور عصابات أو نخب من الريف ولكن متواطئة مع السلطة من أجل مزيدا من التجويع، مزيدا من التهميش، مزيدا من التفقير، أنه استولات على جميع الأراضي نتاع الدولة كتباع يعني بأثمنة بخسة، وكتعاود يعني تبيعها مثلا الساكنة بأثمان خيالية بتواطؤ مع يعني الهيئات المنتخبة في المجالس الترابية. هما كيعقدوا على المستوى المسطرة الإدارية، والنخب السياسية كتلعب يعني دور الاختلاس والدور نتاع النصب على الممتلكات ديال الدولة. هناك يعني فقر على مستوى الشبكات الطرقية، يعني الحسيمة إلا بغينا نقولوا أنها بمثابة جزيرة مغلقة على جميع الأبواب. الدولة ارتأت أنها دير طريق نتاع اللي سماتو الطريق الساحلي، ولكن مشروع فاشل لم يرقى الى مستوى يعني تطلعات اللي كنا يعني ارتئينا انه زعما تكون شي مشروع انه يفتح يعني الباب وفك العزله على المنطقه، ولكن اذا بنا يعني نتفاجأ ان المشروع لا يرقى الى مستوى الانتظارات نتاع الساكنه. المشكل عاوتاني عندنا المستوى البطاله، انه مما لا شك فيه الاقتصاد هو العصب يعني نتاع المجتمع، اي مجتمع معين، وفي خضم يعني هاد الوضعيه كنشوفوا الريف كيعاني
من وضعيه نتاع البطاله بشكل يعني مهول جدا. يعني غنحكي لكم، يعني نعطي واحد المثال انه كيف لانسان، اي انسان، ما الذي جعلنا يعني نحن ان نهاجر الى الخارج؟ هناك مشاكل طبيعة الحال، كلنا حامل الشهادات، هناك من يعني من وصل إلى حدود أنه يعني كفاءات، ولكن يعني تقبر في وطنها. هنا يعني سؤال الوطنية سنرجع إلى ذلك يعني فيما بعد. أي وطنية يعني نريد؟ هل بالأعلام أو بأشياء أخرى؟ كما قلت أنه نسبة البطالة هي من بين المحركات اللي حركت هذا الحراك، وما حدثت وما حدث مقتل او طحن الشهيد محسن فكري الا يعني ديك النقطه التي افاضت الكاس. الشباب في حسيمه يعني في انعدام الشروط الاقتصاديه اللي ممكن انها تحرك الدوره نتاع المجتمع، الدوره العاديه نتاع المجتمع، كيلقى راسو يعني في وضعيه افق مسدود، ما كاين لا افق لا والو. انسان هذا يعني مثال يعني كينطبق ولا ممكن كينطبق على اي مغربي في جميع انحاء المغرب. الانسان قرا، صرفوا عليه الوالدين يعني بامكانيات بسيطه، بامكانيات اللي عندنا، وصل مثلا السن 30 عام، حتى هذا هو السن تاع محسن فكري، كان عنده ولد 85، كتوصل سن 30 ومازال الافق مسدود، لا افاق لا والو. هذا الانسان هو الرجل الغد، هو الذي خصو يتزوج، هو اللي غيحرك الدائره ولا داك لو سيركوي ايكونوميك في سميتو في المجتمع. واذا به قتلناه، يعني قتلنا الروح نتاع الدوله، الروح نتاع الوطن، قتلنا هذا الانسان اللي قرا وبغى يعني يبدل، يعني يشونجي، يغير الامور، ولكن اخترنا فيه الروح. عليها كانت هذا الحراك نجح، لانه خدا هذا الرمزيه، انه قتلنا شاب في عز ومقتبل عمره، انه يعني الدوله يعني ما وفرتش له سميتو يعني كل الشروط العيش الكريم، ويعني واختار راسو انه يمشي يخدم مثلا التجاره، عوض ما انه يتوظف. الدوله توجد له حلول، يعني ارتأل انه يشوف الحلول الشخصيه، واذا بالدوله مزيدا يعني من القمع، مزيدا من المقاربات يعني نتاع الحقره، هي اللي حركتنا في الريف. وكنقول بانه لما قست يعني هذا يعني الشاب اللي في مقتبل العمر هو اللي نورمالمون انه يبني الدوله، انه هو اللي ممكن يساهم في تنميه نتاع الدوله، الا ان الدوله يعني ايحاء كتقتل فينا هذا الروح نتاع الامل. هو روح الامل محسن فكري، هو روح الامل. وشكون اللي من بعد مقتل محسن فكري جا يدافع ولا يقود المعركه نتاع الحراك بالريف؟ جا يعني نفس الانسان من نفس الفئه الاجتماعيه وفي نفس السن يعني العمري ديالو، اللي هو مثلا الزفزافي. يعني هنا يعني الرمزيه نتاع الحراك الريف، انه الدوله بغات تقتل فينا الروح، بغات تقتل فينا الامل، يعني سميتو الساكنه نتاع الريف اليوم الى التحموا بهذا الشكل هذا، ولا المجتمع المغربي الى التحم فهم مزيان علاش انه الشعب المغربي اليوم خرج، لحقاش فهمنا مزيان المشاكل، وفهمنا مزيان الرهانات، وفهمنا مزيان التحديات مع هذه الدوله اللي ما بغاتش تقطع مع سياسات راسماليه وسياسات يعني تهميشيه على المجتمع، سياسات تفقيريه. الا بغيت نزيد انه الخصوصيه نتاع الريف، سبق الاخ الرفيق ذكر بعد انه للريف ذاكره، للريف خصوصيه. هذا لا يعني انه
اننا نتقاسم كل المشاكل البنيويه التي تحدثت عنها يعني فيما سبق. المجتمع المغربي كامل كيتقاسمها يعني كيعاني من نفس المشاكل، الا انه هناك خصوصيه للحراك في الريف. من بين المحددات انه التاريخ يلعب دور اساسي يعني في تشكيل الوعي الشخصي ولا الجماعي لساكنه الريف. بعد مثلا كل ما جرى في الريف من سياسات فقيريه، غنذكر لكم بانه الدوله لم تقم بشيء كما سبق الانس انه قام بالاشاره. اكبر عدد من المهجرين وليست سياسه المهجرين يعني كنعتبروا انها الريف هو يعني عنده الحصه الاسد في هذه السياسه. علاش؟ لا لشيء، لان الدوله كتعتبر بانهم متمردين، انهم كيتمردوا على السياسات وان راسهم قاسح ويعني مجموعه من المغالطات الواهيه. واليوم الشعب المغربي انه كنعتبرها فرصه انه نوعوا كاملين، ان نناقشوا كاملين، يعني نشجعوا الحوار بيناتنا، نشجعوا النقاش، باش انه اليوم خصنا نشوفوا ونرتقوا انه نجلسوا جميع ونشوفوا شنو هو المغرب اللي بغينا، حيت مازال ما قطعناش مع المغرب القديم. المغرب اللي الشعب المغربي مع يعني بصفه عامه عانى من ويلاته. جا محمد السادس مثلا كملك البلاد، وهو نورمالمون هو اللي خصو اليوم انه يتحمل المسؤوليه كرئيس للبلاد، انه بدا واحد العهد جديد، الا انه بعد 15 عاما او يزيد لم نرى ذلك التغيير الذي نشدناه منذ البدايه. كيف هذا؟ انه يعني بخلق مبادرات كهيئات الانصاف والمصالحه مثلا، كهيئة الإنصاف والمصالحة، الشعب المغربي ارتأى أنه مثلا يوضع أمل كبير أنه الدولة غتغير وأنها غتوضع أسس متينة لبناء مجتمع مؤسساتي، مجتمع دولة الحق والقانون، مجتمع نتاع المواطنة الحقة. إلا أنه بعد ذلك نرى بأن الدولة يعني تمارس نفس أساليب السياسية التي مارسها يعني أو ورثها عن أجداده، يعني سياسة استلاب القوة من الأحزاب السياسية، أو ممكن أن نقول يعني قتل أحزاب السياسية أو قتل الروح في الأحزاب السياسية وتطويعها وتدجينها، يعني بصنع نخب يعني تابعة وخاضعة لأجندات الطبقة كما قلت الأوليغارشية اللي كتصنع دابا يعني اليوم في المغرب. هذا المشكل السياسي له دلالة كبيرة في الريف. عليها كنشوفوا بأن الحراك في الريف ما قبلش الأحزاب السياسية برمتها لا للدكاكين السياسية، وزاد يعني ذهب أبعد من ذلك. لا لشيء، ما خصناش نتحرجوا اليوم. النقد جميل اننا ننتقدوا كاملين كنمارسوا ومن داخل يعني منخرطين في هيئات سياسيه مجتمعيه، ومن الريف انه ننتقدوا جميع سميتو الوضعيه الراهنه في المغرب، الوضعيه السياسيه، الوضعيه نتاع الهيئات المجتمع المدني. خصنا نجلسوا على الطاوله ونقولوا نشوفوا مكامن الخلل، علاش الامور ما تصلحاتش في الريف، علاش مثلا الامور ما بغاتش يعني تبدل، علاش هاد الناس واش راسهم قاصح ولا كاين مشاكل اللي بغينا اننا نتخطاوها بدون اننا يعني نديروا واحد التشخيص يكون جماعي. خص المجتمع المغربي على جميع المستويات، التربيه والتكوين، كيفاش نشوفوا يعني يكون مشروع مجتمعي متكامل، ويعني جل شرائح المجتمع المغربي خص تكون على توافق تام بسياسات اللي خص الدوله تنتهجها فيما يخص المستقبل. اي انه البناء غيكون بناء جماعي
كنعرفوا بان المغرب له خصوصيات ثقافيه. المغرب ماشي الشرق الاوسط، ماشي مصر، ماشي السعوديه. المغرب له خصوصيه تاريخيه، له خصوصيه اجتماعيه، له خصوصيه ثقافيه. علينا اليوم، ويعني المرحلة أنا كنعتبرها جد يعني مهمة من أجل يعني الجلوس ووضع الأمور على نصابها، أو التفكير في الماضي وفي المستقبل، لأنه الماضي لم حاصرناه وتخطيناه، ولم نعالج بعض من الموروث اللي يعني الذي يعني لا يزال في عقول وفي ذاكرة أهل الريف. أهل الريف لم ينسوا. إلى من بين يعني المناطق في المغرب اللي عندها ذاكرة قوية على المستوى التاريخي، هذه المنطقة كنركز عليها لا لشيء من أجل البناء، ولا يعني ما كاينش نتاع ما خصناش يعني نمشيو مع المغالطات نتاع الدولة عبر أبواقها يعني الصحفية، انه انفصاليين، ولا ان يعني تحاول ان تمارس نوع من التضليل والمغالطات على الشعب المغربي، انهم دوك الريافة على مر التاريخ هم راسهم قاصح، دوك الريافة راهم متمردين، دوك الريافة عنصريين باغيين الانفصال. مجموعة من النعورات كتخلق هذه الدولة، خلقاتها يعني نفس الأساليب. الدولة اليوم لم تغير من أساليبها يعني السياسية، وإنما نرى العودة إلى عقيدة كما أسميها أنا عقيدة البصري، يعني نفس السياسات اللي كانت كتمارس نعم سيدي، وداك سياسة تخضيع الشعوب. اليوم يعني اليوم في زمن 2017، اليوم في الألفية، في هذه الألفية وفي القرن 21 الأمور تغيرت. لدينا خيارين، وإما الدخول في مجرى التاريخ، وإما الالتفاف حول التاريخ، أو نخرج يعني لا محل عن صيرورة التاريخ إذا أردنا يعني. لأن المسؤولين في المغرب أنا كنعتبر بأنهم يسيرون بالدولة إلى الهاوية بخلق هذه النعورات في للدولة. ممكن أن تقع أزمات، ولكن هذا النوع التعامل مع الأزمات كنقولوا بأن المسؤولين في الدولة راهم غلطين، أنه إلى استعملوا الأساليب القديمة من أجل يعني وضع حديث. كما قال اينشتاين، يعني يمارسون يعني أساليب متشابهة وينتظرون نتائج مختلفة. هذا حمق، هذا يعني جبن من طرف بعض المسؤولين اللي يعني اللي مسيطرين على السياسات في البلاد. كنعرفوا انه كيفاش مثلا كتخلع السياسه، كيفاش كتطبخ السياسه في المغرب، شكون هما يعني هاد الناس اللي شكلوا واحد كما قلت قبيله، واحد الاوليغارشيا بيناتهم، انه ما هو سياسي يعني كيخدموه بما هو اقتصادي، انهم عندهم عقليه اقتصاديه متوحشه اكثر مما كان عليه الوضع في عهد الحسن الثاني. يعني السياسه نتاع التجويع اللي وصلنا لها اليوم ونتاع الحقره، ارى سي بيغ المساله راه يعني وصلت لواحد المرحله اللي غاديين فيها الهويه. وكنعتبر بانه الامتحان الاخير، ربما الاخير، لهذا المسؤولين اللي واخدين على عاتقهم انهم يسيروا الدوله. ولكن كنشوفوا بان الاتجاه غير صحيح. عليها بانه خصنا انه جميع شرائح الدوله المغربيه، جميع الفعاليات، جميع الذوات الحره، الهيئات الديمقراطيه، الهيئات يعني التقدميه، انها يعني تحاول قدر الامكان انها سميتو تجمع تقدم دير واحد الاجتهاد. الا بغيت نقول الاجتهاد فيما يخص اي مغربي نريد، اي وطنيه نريد. وهذه المساله
خص الكل يساهم فيها. هذه المساله خص الكل يساهم فيها، لحقاش اليوم المخزن ما بغاش انه يستسلم، يوضع قطيعه مع سياسات يعني نتاع الحسن الثاني ونتاع البصري، ولكن خص اليوم الجميع يتحمل فيها المسؤوليه، الجميع يتحمل فيها المسؤوليه. في الاول يعني الحراك في الريف لقاو واحد التضامن كبير، ومن بعد ذلك لقينا تراجع على مستوى الشارع المغربي في يعني في الانضمام الى هذه الملحمه او الى هذا الحراك الاجتماعي. ولكن اليوم وعاو مره ثانيه بالخروج الى الشارع في مدينه الرباط ومظاهره الريف، يعني الريف في الرباط. أؤكد لكم أنه مجموعة يعني من النخب الريفية يعني أثلجت صدورهم بهذه الخرجة. يعني وأنا أجس النبض وأرى يعني ما يجري على المستوى الشتات، يعني من تحركات على المستوى مثلا اللجان الداعمة للحراك الشعبي بالريف، أنه كننتظروا أنه هذا خص اللحمة الطبيعة تخشى الفراغ. الكل مجبر اليوم أن يتموقف وأن يدلي بموقفه يعني بكل جرأة، وأن يعطي مواقف على مستوى التاريخ، على مستوى السياسات الراهنة، وأي المغرب نريد. كنركز على هذه الأمور، التاريخ واليوم والمستقبل. هذا المغرب غنسمعوه كاملين، ولكن بالمساهمات بالحضور. كما قلت الطبيعة تخشى الفراغ، على الجميع أن يساهم وأن يتحمل كامل المسؤولية بأن نبني في المغرب. اليوم فهمنا بانه السياسه نتاع الدوله يعني تتسم بمجموعه من ممارسات ضليليه ومغالطات، ولكن نسفناها على المستوى الحسيمه في مظاهره 18 يونيو بخروج باقل عدد من الرايات اللي كترمز للذاكره نتاع الريف والحرب الريف اللي وقعت. وقلنا بأنه لا الانفصال، قلنا لا الانفصال. يعني الوطنية تجسدات يعني بهذه المظاهرة، وردوا يعني ونسفوا ديك الادعاءات الواهية اللي بغات انها تغلط يعني سميتو السلطات تغلط بها الشعب المغربي. وقضية أخرى نتاع هذه الراية وقيل شكلت حرج في وقت من الاوقات نتاع هذا الحراك. ربما خصنا نكونوا صراحه، انا جيت يعني لهذا اللقاء لكي اصارحكم وان اتكلم بكل عفويه. كما قلت لكم لم يعني احضر ولو يعني لكي اكون اصيلا وعفويا في الكلام. هذا جد مهم. الامور اليوم لسنا هنا من اجل يعني الظهور او التسلق على المستوى السياسي او الركوب على المستوى السياسي، بقدر بانه مسؤوليه تاريخيه من اجل البناء صريح للمجتمع ديمقراطي، مجتمع يحترم اي انسان في اي بقعه سحيقه في الدوله يعني في الوطن المغربي. هذا هو الرهان ديالنا، ولكن نحترموا اي خصوصيه في المغرب، نحترموا الخصوصيه نتاع الريفي، نحترموا الخصوصيه نتاع الانسان ساكن مثلا في المركز في الداخل، نحترموا الانسان اللي ساكن في الصحراء. هذا هو المشكل اللي يعني كيتكرر من طرف الدوله المغربيه، انه كيعتبر الصحراء كارض ماشي كانسان. هذا هو الاشكال. خصنا نعتبروا بان هناك اناس لهم ذاكره، لهم تاريخ، لهم حساسيه نفسيه خاصه، لهم ثقافة خاصة يجب احترامها وتقديرها. هذه هي الكرامة اللي كنقولوها في الشعارات لما كنخرجوا في المظاهرات. الكرامة الإنسان لما كيحس بأنه الإنسان مختلف عن الآخر. إلا ما قدرناش أننا نختلفوا، علاش كندعيو أننا بغينا دولة ديمقراطية وكنوجه نداء ثاني للأحزاب السياسية برمتها أنها تنتقد يعني الاساليب العمل ديالها وتشوف يعني المستوى
تشوف المستوى اللي وصلنا ليه اليوم، كأدي الدوله باكملها بفعاليتها. ما كاينش غير السلطه، خصنا حتى المجتمع المدني والفعاليات السياسيه انها تنتقد راسها. واليوم هذا سميتو السياسات التنظيميه اللي كانت في عهد مثلا الزمن تاع الحسن الثاني انها خصها تغير. هناك جيل جديد، افكار جديده، روح جديده. خص الانسان يوعى بالامر. خصنا نوقفوا وقفه تامل مع رؤوسنا، يعني سواء كشباب ولا كرجال لهم يعني موروث سياسي، لهم ارث سياسي، لهم تراكم سياسي، لا على المستوى المغربي او على المستوى الشتى، انه كله يساهم. وقفة تأمل من اجل نشوفوا فين هو يعني الخلل، وفين خصنا يعني نفكروا باش نديروا واحد النوع من التحديث على المستوى التنظيمي او الهيكله في الفعاليات وفي التنظيمات السياسيه والاجتماعيه. يعني كنعتبرها اساسيه، لانه الشباب اليوم خصنا نديروا يد في يد كما دار اليد في اليد في الحسيمه. الطفل خرج ولا عنده واحد الوعي الثقافي. روضنا ذاك الانسان الريفي للمره الثانيه. لا كان يعني ربما السلطه في المركز انها يعني نواة انها شي سياسات اخرى انها تقمع ولا تجن ذاك المجتمع، الا انه العكس النقيض اللي كيحصل اليوم في الريف، انه ذاك الطفل الصغير وعى بالمساله وعى بالمعادلات السياسه، انه مروض. وانا اقول دائما الشعب يروض نفسه بنفسه مهما مكر السياسات نتاع السلطه مثلا في هذا الاتجاه، الا انه يجب الوقوف عن مثل هذه السياسات، ويعني ومصارحه المجتمع والمصالحه معه، لان المصالحه لم تكتمل. ولو يعني المبادرات من قبيل هيئة الإنصاف والمصالحة لم تنجح ولم ترقى إلى المستوى. نعم يعني نجحت في بعض الأمور، ما خصناش نكونوا عدميين. أكيد جمعت الشمل نتاع مجموعة نتاع النخبة اللي رجعات وكتساهم مزيان، ولكن ما نجحتش يعني بشكل كامل وبشكل يعني اللي مفروض انه يستحق البناء من جديد وبناء متين للدوله اللي بغيناها. على المستوى مثلا كما قلت قبيله خصنا نحترموا مثلا الخصوصيات الثقافيه، نحترموا الخصوصيات الثقافيه والجهويه ديال المناطق نتاع المغرب. الدوله مشات في خطوات سياسيه من قبل ان جهويه متقدمه هيئة الإنصاف والمصالحة، ولكن النوايا الدفينة لم تتغير. هذا هو السؤال. النوايا الداخلية والدفينة نتاع يعني الحاملين يعني المسؤوليات في المغرب لم تتغير. هذا هو يعني النداء نتاع الذوات الحرة، الذوات يعني التقدمية، الذوات الشابة، انها كتوجه نداء ولا يعني كتصرخ كنقول الدولة بانه هذه الاساليب راه حنا عينا بها. وكنشوفوا اسمحوا لي بزاف ما هضرتش على المعتقلين بقدر ما انه ركزت في نظري الشخصي انه نوجه لكم ذاك الروح نتاع الانسان الريفي، نوصل لكم ذاك الميساج، ليس يعني الميساج الخطابي ولكن النفسي، باش يعني تحسوا يعني ما يجري في الميدان على مستوى الريف. كما سبقت بانه اليوم ولأول مرة في التاريخ خروج النساء إلى الشارع في الريف، يعني ميساج ولا واحد عندها واحد الرمزية عندنا في الريف، أنه اليوم في الريف لما خرجت يعني ذاك الأعداد الكبيرة ديال النساء، أرى ميساج واضح للدولة بأنه الريف التحم أكثر والشعب التحم أكثر. ولو يعني كدعوا بانه ولو احنا مجتمع الى حد ما محافظ، ولكن لما وصلنا هذه الدرجه نتاع الاتحاد والتضامن بين فئات المجتمع، طفح الكيل طفح الكيل والوعي. اكيد الوعي وبلغ السيل الزبا، وصلت يعني للضربه العظم، يعني صافي يعني المجتمع كامل بجميع اطيافه تقسح مزيان وقال صافي. وشفنا اكبر صوره معبره يعني البارحه لما يعني في اطار المحاكمه العلنيه في الحسيمه، نرى
وجوه المعتقلين مبتسمين، يعني نفسية مرتاحة متيقنين. يعني أرى المعركة معنويات مرتفعة جدا على المستوى العائلات، على المستوى الشارع. لا رجوع إلى المنازل، لن يعني نقول للمخزن لن يرهل عن الرجوع. يعني هذه هي الخصوصيه نتاع هذا الحراك، وعليها شددت في الاول بانه خص الانتقال من حراك ريفي الى حراك وطني. حراك وطني، حنا بغينا نعيشوا في دوله تتسع لجميع المواطنين وتحترم جميع الخصوصيات وتحترم المواطنه نتاع والكرامه نتاع الانسان في جميع نقاط يعني البقاع المغرب. يعني إذا دل هذا عن شيء إنما يدل عن بأن القضية قضية إنسانية وخصنا نلتفوا عليها يعني كاملين باش ننجحوا المعركة اليوم. يعني معركة أي مغربي معركة يعني أي مغربي محقور، هذه هي معركته. إلى خصو ينضم، والشارع المغربي خصو يفهم بانه السياسه نتاع الدوله سياسه تضليليه، سياسه فارغه، يعني من الصحه، يعني ما عندهاش اسس متينه. ما بغاوش يبنيو واحد الدوله نعيشوا فيها كاملين، باغيين ديما نعيشوا ممزقين، باغيين يلعبوا على الوتر الحساس. هذوك انفصاليين، هذوك عنصريين، ويجرونا احنا مثلا نقولوا هذوك عاوتاني. خصنا اليوم نتحدوا وعقنا بالقلب كما كان نتاع الدوله اليوم، والامور توضحت مزيان وتعريت الامور يعني على المكشوف. وخص الجميع انه يتحمل المسؤوليه ويساهم يعني بموقعه من اجل يعني تعزيز النضالات في الجماهير ويعني والتعبئه يعني باكثر فاكثر، ونحسوا يعني ونعتبروا المرحله انها تاريخيه، يعني نعطيو لها القيمه ديالها باش ما تفوتش علينا الفرصه كما فاتت علينا. وفي 2011 رانوا انه زعما غتبدل الامور يعني بذلك الدستور الممنوح اللي ما يعني ما وصلش يعني الانتظارات ولا التطلعات نتاع الشعب المغربي. واكتفي بهذا القدر واستسمح عن الاطاله. رفيق عماد، دونك نهضروا بالعربيه. دونك كنفتح النقاش مثل يعني المتدخلين يمكن يدخلوا بالنسبه للنقاط اللي طرق لهم رفيق عماد. يعني البعد الثقافي يعني في المعركه، والبعد يعني الاجتماعي والسياسي يعني كانوا من الحوافز انها اللي جعلت يعني هذه المعركه وهذه النضالات اللي كاينه في المنطقه ديال الريف. دونك الا كاين شي متدخلين اننا غادي نفتح اون ليست باش اننا نمشيو اننا نعطيو يعني كاين واحد التيموانياج، الشهاده ديال واحد ديال الاخت ايمان عاد رجعت من المغرب. يعني يعني ما رجعت من حسيمه، ويعني ان ايمان زيدي شويه، حزي غير شويه حدا عماد عفوا. زيدي دونك تفضلي ايمان. المهم غيكون داكشي تري كور، حيتاش كنت في المغرب مشيت بوغ يباسي اون سيمين بوغ فوار ان بو سكي سباس، باسكو بوغ موا داكشي اللي كيتروج في الفيسبوك سي با سوفيزون. Donc je me suis rendu compte que c'est triste الوضع اللي وصلنا ليه. زعما الطريقه باش كتعالج القضيه في الحسيمه سي فريمون المهم جاني داكشي غريب. جي با لابيتود دو فوار الحسيمه بديك الطريقه. الحسيمه معروف عليها واحد المدينه هادئه، ناس عفويين بسطاء، ولكن تفاجأت والناس ديما متأهبين، يعني بحال كيساينوا شي حاجه توقع. يعني المهم في انتظار دائم، وكنلاحظوا قوات القمع موجوده بشكل رهيب في جميع المناطق، في جميع الشوارع، يعني تلمو حاضرين.
ما تقدرش تمشي يعني في دي كارتي كيسولوك واش ساكن هنا قبل ما تدخل الكارتي كيسولوك واش ساكن هنا يعني درجات الحساب سي انكرويابل tu te sens pas chez toi يعني واحد الاغتراب حسيت به في داك المنطقه جو مي سي با سونتي شي موا في داك المدينه يعني كنمشي باش نفوج باش نشوف الاهل والاقارب سورتو يعني بوندو هاد لو موا د رمضان يا با دو لي ميم المهم شي حاجه المهم تغيرات حسي ما تغيرات شي حاجه طاليه وكاينه و جيسبر زعما ما ça va pas partir très très loin واطفال صغار يعني في الشارع كتسمعهم لا العسكره لا العسكره يعني كيلعبوا ولا كي فوالا ils sont juste en train de faire voilà leur truc mais دوك نقانيني الشعارات حاضرين في بالهم المهم سي انكرويابل فوالا سي واحد الكونستا. شكرا ايمان. دونك غادي نفتح لا ليست المتدخلين و شكون كاين شي متدخل اخر انترفونون qui veut intervenir. Samia. Et après, j'interviens parce que ça m'intéresse, je fais un parallèle seulement vécu en Kabylie en 2001 et votre organisation. C'est ça en fait qui m'intéresse. Wadir. Après, tu ouais. Ok, donc après. Oh, mais c'est bien comme c'est parti en arabe. On va essayer un peu. تفضل ناصر. Tu peux parler en arabe? Je vais essayer. Non, mais je vais commencer juste de dire deux mots. Oui, ça je vais le dire en français. Juste, comme notre ami il est parti parce qu'il a parlé un peu du côté historique, donc je vais passer ce côté-là. Il a utilisé le mot. Dans le Rif, ils ne sont pas des arabophones. Moi, je dirais autre chose. Je dirais que les Marocains, celui qui n'est pas berbère ou amazigh, il a un petit neveu berbère. Et j'espère que je me suis fait comprendre. Hein? D'accord? Pour qu'on n'ait pas de trucs. Il y a les Arabes et il y a les Berbères. Il y a les Arabes qui sont tombés du ciel et les Berbères qui sont tombés du ciel. On sait pas. Voilà, ils se sont retrouvés là par hasard. Mais je dirais, les Marocains ou les Maghrébins en général, et celui qui n'est pas berbère, il a un petit neveu berbère. L'arabe, on l'a adopté. Même si c'était compliqué dans les patelins. Moi, quand j'allais dans le Rif chez ma propre famille, moi je suis né à Casablanca, mes parents sont rifains. Dans ma famille, il fallait un interprète. Parce que ma mère est mjdiya, donc arabe, et mon père, le berbère, c'est-à-dire qu'il ne parlait pas à la maison le berbère. Moi, j'ai appris le berbère quand j'ai émigré en Corse. Voilà. Donc, ça c'est un paradoxe, Nasser. C'est un vrai paradoxe. Tu vois, c'est pas un paradoxe. C'est pas un paradoxe. Corse, ici avec les séparatistes. Juste par rapport à cette le tuer et on l'a tué. Donc, الخصوصية هي البداية ديال من 28 حتى اليوم. ما بداوش الأحداث في 26 ماي. من 29 والمظاهرات كاينين من 28 والمظاهرات كاينين واستمروا وبشكل كما تفعل تعاود بان استمروا بشكل سلمي. النظام ما فهم والو، قالوا غادي نخليو هاد الناس غادي يبقاو يخرجوا للشارع وهذا، وواحد النهار غادي يعياو وغادي يمشيو يدخلوا للديور نتاعهم. واللي زادها باش بدات هي المساله ديال المسجد، لان هنا c'est le Malik qui était touché. لا سواء الجمعيات الدفاع عن حقوق الانسان في المغرب ولا هنا في الهجره اوسي. احنا من في داكشي ديال الفكري من بعد المقتل بعد المظاهرات وبعد الاعتصامات وبعد سميتو كاع شدينا لي بوين ديالنا ورجعنا للمسائل ديالنا العاديه. دونك هنا وكاينه مساله اخرى اللي تنقولوا هنا الراس ديال الفوق الملك اللي بغى يدخل لصالح القطر مع العراق مع السعوديه.
والبلاد ديالك تعيش الحصار سميتو ما كايناش كلمه وحده اللي تخرج. وهذه القضيه ديال الانفصاليين ماشي المغاربه اللي قالوا الانفصاليين، ماشي المغاربه، قالها سميتو المستشار ديال الملك، هو اللي قال هذوك الانفصاليين. قال بان فاش غادي نخرج الانفصاليين بمعنى غادي نخلق البلبله ونخلق هذه، وزعما راه المغاربه كلهم غادي ينوضوا يقولوا هذوك الانفصاليين. شكون اللي يحمل الشعار ديال الانفصاليه؟ لان هذاك لو درافو ديال الريف هذاك رمز ديال الريف، ولا داك الدرافو ديال الامازيغ ديال العالم كله، ديال كاع الامازيغ فين كاينين. وهذاك الدرابو عنده تاريخه في الوقت ديال الاستعمار، في الوقت اللي الثوره الريفيه اللي تخرج بهذا سميتو كان En fait, moi, ce qui m'intéresse, alors je ne sais pas s'il comprend le français. Ce qui m'intéresse beaucoup, qui m'interpelle, comme l'a dit le camarade Nassar, c'est qu'après la mort de Mohsen Fikri, il y a eu comme une vague, un fond de vague comme ça, tout s'est arrêté. Et avec l'histoire, après ce qui s'est passé dans la mosquée, et surtout les prisonniers, il y a comme il y a un sursaut populaire. Moi, ce qui m'intéresse, c'est comment le RIF a vécu ce moment-là de vague. Est-ce qu'il y a eu une organisation dans la base qui fait justement que, parce que j'ai vécu la même chose, je fais une comparaison entre ce qui s'est passé en Kabylie en 2001. Aujourd'hui, d'ailleurs, on est le 14 juin. Le 14 juin 2001, presque 1,5 million de population de la Kabylie sont descendus à Alger. Ils n'ont pas eu le droit même de rentrer à Alger. On nous a arrêtés aux portes d'Alger. Or, ce qui m'interpelle, moi, je sais ce que c'est que être dans ce genre de mouvement. Comment vous avez réussi au RIF à maintenir ce côté pacifique, sachant que la différence entre le RIF et en Kabylie, c'est que après Massini Sagerma, الموضوع بواحد الشكل اللي هو مهم. تعتبر بان فعلا احنا عايشين دابا واحد المرحله اللي تاريخيه اللي مهمه، وفعلا يعني هذا الحراك اللي كاين يعني فيه واحد النوع، واحد نضج كبير وتيجاوب زعما، واللي استطاع الزفزافي يلخصو في كلمه واحده، القضيه ديال سلميه. التركيز على القضيه ديال سلميه انها استطاعت انه جميع الشباب وجميع سميتو يقتنعوا بانه الا مشينا في واحد المسار ديال لا بروفوكاسيون ديال السيستم ديال المخزن غادي بالعكس هو هذا هو الهدف ديالو. البلطجيه الدور ديالهم هو هذا، لانه وهذه العظمه ديالهم، لان الشباب تيشوفوا القمع، تيشوفوا هذه وهما اللي تيتشادوا باش يحميو لي زيستافيت ديال البوليس. وهذه القضيه رائعه لنا زعما. هذه القضيه ديال يعني من الخلاصات الاساسيه انا في نظري في هذه التجربه هو انها تكون يعني هذا الحراك يعني اللي كاين يكون سلمي. اذا في نظري زعما المساله الثانيه وهو الظاهره ديال ان الجماهيريه ديال المساله. اذا رحتي مثلا القضيه ديال مشاركه النساء، مشاركه الاطفال، مشاركه الشباب دائما هو سميتو، ولكن الظاهره الاساسيه هو النساء. اذا هذه القضيه يعني ماشي قضيه ديال بعض يعني المناضلين بين قوسين، ولكن قضيه شعب، قضيه الجماهير، ماشي قضيه مربوطه غير بواحد النيت. كذلك المساله ديال بعض السلوكات اللي هي مواطنه واللي خص التجديد ديالها. انا في نظري دابا التجربه هذه مثلا انه الشباب من بعد ما يديروا داك الوقفات وداك الشيء تينظفوا الشوارع، تينظفوهم. اذا هذه المساله ديال انه زعما لو سون سيتويان اوني كابابل ديتر سيتويان، زعما تيبينوا لا سيتويانتي ديالهم، يعني انهم اوني يعني حنا حضاريين، زعما هادو اللي دايرين ماشي ناس ديال العنف، ان الدوله هي اللي عنيفه معهم وانهم هما حضاريين متحضرين. والقضيه زعما راه من الحوايج اللي خص تعمم وتولي من يعني من الاسس ديال الحراك
اللي هو سواء في الريف او جهات اخرى. كاينه مساله اخرى مثلا نظري في من الحوايج مثلا في قضيه ديال الذاكره ديال الريف، لان كاين مطالب وهذه، وفي الذاكره ديال الريف النظره للخصوصيه ديالها خصنا نعرفوا بانه مثلا من ديك التوصيات ديال هيئه الانصار المنفعه كان قضيه ديال المتحف ديال انه يكون ديال عبد الكريم الخطابي ما كانش نهائيا الساعه. يعني الرفات ديال عبد الكريم انها تجي من مصر كرمز لحد الساعه ما كاينش. عبد الكريم مازال في مصر، الرفات ديالو ما جاتش لهنا. الدار ديال عبد الكريم، الدار حسب ما يقال، ما عرفتش نتوما الترميم ديالها لحد الساعه ما ترمماتش كمعلمه. ثم حاجه واحده اخرى اللي سمعتها واللي جيمغي بيان التاكيد ديالها، واللي بالنسبه لي زعما ماساويه نظرا للتاريخ الذاكره، هو القضيه ديال طريق الوحده اللي المهدي بن بركه لعب فيها واحد الدور اساسي. تتعرفوا سمعتيو بطريق الوحده لانها تتربط ما بين الشمال والجنوب، وانها تربط هذه الوحده ديال الشعب المغربي انه شعب واحد، عندنا خصوصياتنا وداك الشيء ولكن شعب واحد. ولكن طريق الوحده سمعت بانه لي سالوبار شدوا في واحد البلاصه حيت داروا واحد السد، شدوا واحد البلاصه باراج، داروا باراج وهذاك الباراج، وديك الطريق الوحده ما بقاتش، تقطعات ولات ما. يعني هذيك الطريق ديال الوحده المشروع ديال المهدي واللي كان مشروع اساسي ديال من بعد الاستقلال اللي جند ليه واحد المجموعه ديال عباد الله، واحد الالاف ديال سميتو، يعني محاور عوض ما يديروا على الاقل ان بون من فوق منها باش تبقى هذيك الامتداد ديال طريق الوحده. طريق الوحده فيها 60 كيلومتر، شدوا داروا هذاك البراج وداروا ذاك البحيره في الوسط au lieu de faire au moins un pont pour continuer. يعني هذيك لا ميموار طريق الوحده راه هو الرمز ديال هذا الشعب المغربي، ديال هذا الصداع كامل. اذا زعما سي امون افي زعما راه من الحوايج اللي خصها يعني التركيز عليها مع يعني سميتو هاد الذاكره راه فيها واحد الحوايج اساسيه واللي خصها تكون سميتو. وتنعتبر بانه الحاجه باش ما نطولش الحاجه اللي قلتيها رائعه هو هذاك السؤال ديال اي مغرب نريد حاليا طرح، اي مغرب نريد، هذا هو شكرا عبد الله. وأنا أستمع إلى المداخلتين أجد نفسي كأنني أعيش نفس الأحداث في 2017 التي عشناها في سيدي إفني 2008. عندما نتحدث عن سيدي إفني ونقارنه بالحسيمة أو أيط بعمران وقبائل الريف نجد أن هناك مجموعة من لي بوان كومان، النقاط التي تجمعنا. عندما نتحدث عن الاستعمار، نحن استعمر بإسبانيا، استعمرت الريف في إسبانيا. بالنسبة لبلاد السيبا نحن يصفنا المخزن او النظام الديكتاتوري المغربي بانه لي غوبيل يعني طوار، يعني المخزن التقليدي والجديد لم يدخل ايط بعمران الى 1969 بعد ان استقلت ايط بعمران بنفسها دون ان يتدخل النظام المغربي. بالنسبه للتكوين ديالنا حنايا تكوين توري، يعني لا نرضى الذل ولا نرضى المهانه ولا نرضى ذاك المخزن اللي يجي يدير فيك اللي يعجبه. يعني هناك قواسم مشتركه ما بين المنطقتين. بالنسبه لما يعاني منه الحراك اليوم عانينا منه 2008 بالنسبه لنفس التهم، حنا اتهمنا بالانفصال بالدعم نفس التهم بالضبط نفس. انا غير واحد الفكره انطلاقا من التجربه التي عشناها، اخاف ان يقع لي الريف ما وقع لحراك سيدي إفني، لان احنا حراك سيدي إفني تا هو بدا في جوان 2008 وسال في ابريل 2009، يعني بريسك ان نون. ما المشكل هو انه عندما يستعصي على النظام يعني الالتفاف حول الحراك، يعني المناضلين الشرفاء، يخلق ما يصطلح عليه بمجموعه من اللجان او لجان التنسيق والمتابعه، مجموعه من الخونه او الانتهازيين الذين لم يناضلوا مدينه سيدي إفني، حيث المقدمين والعارفات. اول مره كنسمع عن العارفات هي مقدمه.